እንግዲህ ሼህ መሐመድ አለን የማዕከላዊ ኢትዮጵያ ክልል የእስልምና ጉዳዮች ፕሬዝዳንት ገዳት ደሊል ገብሬ፣ ሼህ አብዱልራሂም አብዱል ሀዲ እንዲሁም ደግሞ የአባገዳ ተወካይ በቀጥታ የዱዓ ስነ ስርዓቱን እንዲያደርጉ በአክብሮት ጋብዛለሁ። ዱዓ ሲያደርጉ ሁላችንም ጸጥ እንድንል በአክብሮት ጠይቃለሁ። السلام عليكم ورحمة الله وبركاته. هبي بوغريت ليتاي أفران أجيجينا لموت مرارشي الله ليات قلنو يا نسر الله حياتنم سعيدة ليانينم هن إلى تيرين إيت أكم الحمد لله دس البالبمان كدقن دستلانك الحمد لله الصلاة والسلام على رسول الله الله بعدنا وقريت الشنة إثيوبيان سلام الشنة باليك إيرنا هرتي عليكنا يا الله لموت الله يدقني يا لي الله يا نبري بسلام وقريت إثيوبيان الله يبرتك قوية يا برنا لزونم يمروننا لوردام يمرونان تكللم يمرونان فيدرالم يمرونان الله سبحانه وتعالى يجزيمو هلولا لولا مغن بعدنا لبوز كشام الله أدب يا أبي ولا تتنسوا يا بنا أمبا دمو بيتونا وكلنا أمبا بيكشينا تزوريا ميالا ببادم يالا لتوبي بوزيت ميان الله تونو تك يا بنا يا ربي يا الله يا ربي إن أتيري هنا أكم لفكنا هتاينغا لولد ولدي تلالة فانجز الله أشرنا يا إلهي يا رحمن يا رحيم اللهم صل. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الصلاة والسلام على رسول الله. بسلتي عليك إلى بسلتي على إلى بسلتي لينا بسلتي أرانا بسلتي بلانا سشينا لبسنان سلتي الله سنبتها سلتي نصر الكبر سلتي على هنيم الله سنبتنك هات يوم درجان مر الله يكرنا إثيوبيا سلام الله يشنا بسم الله الرحمن الرحيم أهل من نسبين زجبا ይህ ዱዓ ይህ ፕሮግራም ብቻ ለስልጣ አይደለም እንደ ማዕከላዊ ኢትዮጵያም እንደ ኢትዮጵያም ለሁሉ ተቃቢ ዱዓ ነው። እንደው አላህ ያርገው። አመራራችን አላህ ይጠብቅልን። ህዝባችንን አላህ አማን አላህ ያርግልን። መንግስታችንን ሰላም አላህ ያርግልን። ስልጤ የሁሉ መሰብሰቢያ አላህ ያርግ። ሁሉ የኸይር መሰብሰቢያ አላህ ያርግ። ከፈለከው ኒዕማ አላህ ያድርስ። ይህ የእናንተ ዱዓ ለመላ ኢትዮጵያ ለአፍሪካ ሆነ አላህ ያርገው። ለሀገር የማይበጀው ለልማት የማይበጀውን እንቅፋቱን ሁላ የሚጠጡ አላህ ያርገው። ስለዚህ አላህ ይቆይልን። አማኑን ሰላም አላህ ያርግልን። ዑለማውን ሰላም አላህ ያርግልን። ሴቱም ወንድ ተባረከ አላህ ያርግልን። በዛሬ ቀን የሁሉም ቢስሚላህ ሀጃወት እንገባ አላህ ያርገው። መንግስታችን ሰላም አላህ ያርገው። መንግስታችን አማን አላህ ያርገው። ኢትዮጵያ ሰላም አላህ ያርጋት። ሰላም ይውረድላት። የስልጤ ዱዓ ለሁሉም ይባርክ አላህ ያርገው። اللهم صل وسلم على ባሊክሸና ቁንጭፍ የባት አጤ ተርኩሞ ለዶ በታሱነ ተስለና አልহামዱሊላህ ረብል ዓለሚን الصلاه والسلام على رسول الله صلى الله عليه وسلم ስልጤን ወገሬት አላህ አሽና መሊከ ኸይረ ግዙላም በስልጤ አላህ አሽና ባድነ ወገሬት የውነ ስልጤ የመሊከ ባዳ የውነ በሊክ ሊደር አላህ መሊከ የድባብ ላይ ያበራ ማዕከላዊ ኢትዮጵያ ክልልንም አላህ ያሳድግልን።
ክልላችንም በእድገት ማማ ላይ አላህ ያርግልን። ኢትዮጵያንም ሰላም አላህ ያርግልን። اللهم صل السلام عليكم ورحمة الله وبركاته. بعد وقت يسلاشي قرآن وقت يتون قنيتم وقت يتون مسراكم وقت يتون وقت يتون بتايسر من جلاشي لباد تقلان وقت يتبنين جلاشي يسلت آدبلوت تدبابلوت يسلت آدبلوت تواددوت الله بنا يسلت آدم مطور دبل ليقوتن خرابا فيالت مطورين دبلين آدان ناي لامن فيقد وجون دبلين آدان ناي مطور دبلين إليك إنا فلاشنا أكونك يدماني كتاغة بالا بندار دروم بديبون أرسنا هنده كتاغة ميروشنا نفلاشنا إتاي آدان الزيقنا تاي قبران بزلاشنا أكو جمران بالغارنا زيقنا تنبقال أكتم بالغارنا إيلا بنا لجرى جرى ياب جرى جرى ناي إنان جيبوتنا يألي أدب الله بي أمبه ومبالو أجل الله بي آمين بلو للمات انتفاتون أنتم بغار ما يتالك بباد ما يتالك بقرى ما يتالك بقنيت ما يتالك إنا آدنا ببليا كينان سبالاشين اللهم صل. السلام عليكم ورحمة الله وبركاته. بلغ عليك على علماء على عند حدث أسد وندعو للعشم. بسم الله بعد وقريته أرميا توقيا هلا بعد إتوقيا هلا الله وقريته دين أغاهاتو فاتو واتد أغاي لفت أغاي كأغاي تنغا أوج نغا نبوش بيكين نغا غوت نما كين بكجر موسي وتغيتين ممكن الله اللهم صل. بسم الله الحمد لله رب العالمين الصلاة والسلام على رسول الله. بعد الوجود اللاشم بعد السلام علامات السلام بعد الوجود التوبة. الحمد لله ليتا يادي جينت مريو جاكسين وردا تزور تكتب تكتب الله جو أتدوات تكتب الله أتراكو فوسي أكبروش ناسو بسي أدرابا إما تكرالن وفسي مهدن الله أتراكو لماتي أكبروش ناسو الله أنكرنان كانوا إنا هندون بيتنا بوجو أندرا تمت من بيتنا لنا يتشالى كايدي ذاتي الله كنان تكاريو كلهم نمو يكتراتو إثيوبيا مياتناكي مدها بدايستو لماتاكي مياتناكي أغر متفقنا ولنا أدها بدايستو إنتي كان دمو إثيوبيا ودد براسو كلا ودد